اللہ ءِ رسول ءِ حدیثے ہستیں کہ یک میتے کہ روتے، میت ءِ چم برزا بوں۔ وقت ءَ مردم چون بکن، غم ءِ وقت ءَ مردم چون بکن۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ اے ٹیم ءَ زان کہ اے منی موت ءِ وقت ایں کہ نوں من دنیا ءَ یلہ دیگ ءُ روگایاں۔ فرشتہ کہ آمین کناں، دعایانی قبول بوگ ءِ امکان ہا۔ شہداء، صالحین، یعنی اللہ۔ واجہ شیخ، دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ اللہ ءِ رسول ءِ حدیثے ہستیں کہ یک میتے کہ روتے، میت ءِ چم برزا بوں۔ تو اللہ ءِ رسول آئی چماں بند کنتے، تو اے حدیث ءَ شرح کن کہ اے کواں مردم ءِ کرا بیتیں، اللہ ءِ رسول کواں میت ءِ کرا روتیں۔ جی، حدیث ءِ تہا ہستیں کہ ام سلمہ رضی اللہ عنہ بیان فرمانی، ام سلمہ رضی اللہ عنہا بیان فرمانی، دخل رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی ابی سلمہ وقد شق بصره فأغمضه ثم قال: إن الروح إذا قبض تبعه البصر۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ابی سلمہ رضی اللہ عنہ ءِ کرا شو، آ موتانی ءِ وقتایا کہ وفات بوگ ءِ آئی ٹیما۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام یک مربی ءَ، یک تعلیم، مردمانی مربی ءَ، مردمانی تعلیم دیوک ءَ، مردمانی سوج ءُ سر کنوک ءَ، پریشانی ءِ واسطہ مردم چون بکن، غم ءِ وقت ءَ مردم چون بکن۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابی سلمہ رضی اللہ عنہ ءِ کرا شو بیماری ءِ حالت ءَ۔ وقتے کہ آئی دی، آئی چم مکمل پچ انت ءُ چو در شپتگ انت ءُ ڈنایاں، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی چم داشت انت ءُ بست انت۔ پدا بیان فرمائنت، إن الروح إذا قبض تبعه، إن الروح إذا قبض تبعه البصر۔ وقتے کہ روح درآیگا بی، انسان ءِ چم روح ءَ سک باں۔ چدا چہ ہمے معلوم بی، انسان روح ءِ درآیگ ٹیما آ ہمے سختیا محسوس کن یا روح ءِ جندا گندی کہ منی روح چہ منی جسما درآیگا ایں۔ آ اے ٹیما زان کہ اے منی موت ءِ وقت ایں کہ نوں من دنیا ءَ یلہ دیگ ءُ روگایاں۔ اور اے ٹیما پمشا میت ءِ چم گیشتر پچ بنت، چو در کایاں۔ اور سنت ہمشیں کہ اے ٹیما مردم میت ءِ چمانا بند بکن۔ وقتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے گپ جا کہ میت وتی روحا درآیگ ٹیما گندی، پمشا آئی چم پچ بن، تو فضج الناس من أهله۔ گڑا ابی سلمہ رضی اللہ عنہ ءِ مردم گریوگ ءُ کوکارا لگتاں۔ پرچا آہاں زانت کہ اے وفات بوگا ایں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی، وقتے کہ روح درآیگا بی، مردم ءِ چم در کایاں۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائنت، لا تدعوا على أنفسكم إلا بالخير۔ دعا مکنے بد دعائی، بلکیں خیر ءِ دعا بکنے۔ پرچا شما ہرچی گوشے ملائکہ آمین کناں۔ بلکیں ہمے دعایا بکنے۔ اول و ہمشیں کہ مردمے وفات بی، مردم بگشی، إنا لله وإنا إليه راجعون، لله ما أخذ وله ما أعطى وكل شيء عنده بأجل مسمى۔ یا کہ اے جملہ آں بلوچ، عربیا نزان، بلوچیا بگشی کہ اللہ ہمارا داتا، شی واپسی اللہ ءِ نیمگے، ہمائی مہربانی بوتا، مئے کرا بوتگ ءُ مرچی برگا انت، اللہ ءِ گناہ ہم معاف بکن، اللہ ءِ خطایاں درگزر بکن۔ ہمے جملہ آں استعمال بکن۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو وتا واہ ویلا مکنے کہ بازینے گوشی، من تباہ بوتاں، من برباد بوتاں، من اے وڑ بوتاں، من آ وڑ بوتاں۔ پرچا گوشتے فرشتہ آمین کناں۔ فرشتہ کہ آمین کناں، دعایانی قبول بوگ ءِ امکان ہا۔ البتہ لہتے علماء پدا گوشی کجام فرشتہ آں؟ لہتے گوشی بوت کا یا ملک الموت، ہمے موت ءِ فرشتہ آں، یا ہمے فرشتہ آں کہ حاضر آں، یا کراماً کاتبین آں، چمے فرشتہ آں یکے۔ پرچا کہ ادا اے چیزے عموم نیت کا کہ اے خاص نیت کا کہ مثلاً کجام فرشتہ آں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دعا کو، فرمائنت، اللهم اغفر لأبي سلمة، یا اللہ ابی سلمہ ءِ گناہانا معاف کن۔ وارفع درجته في المهديين، آئی درجہانا بلند کن۔ في المهديين، مہدیین ہما جاگہ ایں کہ اللہ بیان فرمانی، صراط الذين أنعمت عليهم، ہما کہ آہانی سر اللہ انعام کتا، مثلاً من النبيين، صدیقین، شہداء، صالحین، یعنی اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دعا کو کہ اللہ شی ہمے مرتبہ و ہمے درجہ ءَ بدے۔ فرمائنتے، وافسح له في قبره، یا اللہ ءِ قبر ءَ پراہ و شادگان بکن۔ پرچہ ہما دگہ حدیث کہ شارح بیان کتا، میت کہ قبر ءَ ایر دیگ بی، آ کہ مؤمن مسلمان، آہی قبر ہنچو پراہ و شادگان بی کہ آئی تاں چم کار کنن، پراہ و شادگان، وشی، خوشی۔ دیما بیان فرمائیت، ونور له فیه، یا اللہ، اے قبرا پراہ و شادگان بکن اور روشنائے بکن۔ واخلفه فی عقبه، یا اللہ، اے پشت مردما، یعنی چک و نماسگ پشپد، آئی حفاظتا بکن، آئی مال، آئی چک اولادانی۔ اے حدیث ءِ تہ ہمے زانگ بو کہ وقتی کہ روح در کے، روح ءِ درآیگ ٹیما ہما مردمے کہ ساہ درآیگائیں، آ بوت کن کہ وتی روحا بگندی یا اے چیزا ماری کہ آئی روح چہ جسما درآیگائیں۔ و سنت ہمشی کہ مردم اے ٹیما مردم ءِ چم کہ در کن، اے چماں بداریت و ببندی۔